بوم بوم سونا نچڑے سائے اب نظرک ذرا دو جہاں پر جا سائے انور سائے بولا فرماش کیا بہت مدی عرض کیا سے آپ نے بولا اعتراض کیر نہ کرے هر جا صورت من یار دی مسدی کتا سید کتا جتی هر صورت دے وچ یار سمایا کتا ہندو کتا بھٹ یار بلا شاہ میرے وسدا پر دیدا اکھا جا جٹ انور سائیں بولا اے مصرا مدان جو کیا ذرا غور ہے سائیں اکواری معراج نبی نے کیتا مالکن مہنو آن اکواری معراج نبی نے کیتا جا حسین کیتا چواری راج امڑی دی چولی نو جنانے تے حسواری وی جانے راج تل خجل دیت حسین دی باد گزاری چوتھا میں راج سرنے دے نو کتے آیا پڑھ دا قرآن دے کاری اگر ہو یا کربل میں قاتل وہ کیسا اگر ہو جس گھر کا محمد کل اللہ آج سن کے فرماتے علی یوں
شان الله الصمد لم يلد كاتي حسن ولم يولد كاتي حسين فاطمة كاتي فلم يقل له كفوا اگر ہو یا کربل میں قاتل وہ کیسا اگر ہو یا کربل میں قاتل وہ کیسا اگر ہو یا کربل میں قاتل وہ کیسا اگر سر پہ حسوار تلوار میں مگر سر پہ حسوار تلوار میں مگر سر پہ حسوار تلوار میں مگر سر پہ حسوار تلوار میں احد عبد احمد انوار میں خالڑیو جتے آدم ناہ ملا اتے خالڑیو جتے آدم ناہ ملا نکی چوڑا طبقہ نکی شمس قبر جو شا نکی کابو نکی کدرو نکی پان اللہ اتے انور سان ادا کہیں کہ اتے گالڑیو سردار میں